السلام علیکم چاچا رکھا، کیا حال ہے؟ وعلیکم السلام بھرا، کیا حال ہے؟ فٹ ہیں؟ اللہ دا کرم۔ یار لمبے عرصے بعد اتھاں آوݨ تھیا ہے۔ اچھا۔ میں آکھیا ذرا پتر ݙیکھ آواں کݙاں ڄما، میں تاں ٹائم لڳا نہیں۔ یار ݙسا ہی نہ کرو کنا کتھاں رہ ڳیا۔ یار مصروفیات ہے بس، پتہ زندگی وہ جو بݨ ڳیا اڄ کل۔ کم مکدے ہی نہیں۔ بالکل، اے تیری ڳالھ صحیح۔ پتر تاں ݙکھا اپݨا۔ او پتر یار، 2 سال تھی ڳئے تیرے بھتریجے کوں ڄمے ہوئے تے۔ یار بس میکوں اڄ ٹائم لڳا، میں اصل میں وݙیاں منتاں لڳی تے۔ قسم ہے۔ وݙیاں منتاں لڳی تے۔ میکوں بڑی سک ہے، میں سویل کوں ملݨ آیا۔ چنڳا توں بھرا ہے، توں اڄ آیا تاں یار، چا وا ݙکھا۔ اچھا چل، گھر میں گھدی آواں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، چا وا۔ ماشاءاللہ۔ اے پتر ہے میرا، اے منتاں دا گھدا ہویا پتر ہے میرا۔ ماشاءاللہ، بہت کیوٹ ہے یار، بہت سوہݨا ہے۔ جی ہاں۔ کیا ناں رکھا ہے؟ ایندا ناں پستولی رکھا میں۔ اچھا، واہ، جی ہاں۔ بہت ٹھیک ہے اور تاں۔ بڑی منتاں دا میکوں بہت پیار ہے۔ قسم۔ بہت اے واقعی۔ تیری بھرجائی دی جند ہے۔ اچھا، ہݨ الو چوسی آ۔ الو چ ہݨ نہ ہی آندا مسے۔ چاچے کوں مل۔ اوئے مل تاں صحیح میکوں۔ اے سلام ݙے، سلام ݙے۔ چاچے کوں سلام ݙے۔ ٹھیک ودا ہے، پلیندا ہی نہیں اخیر۔ چاچے کوں سلام ݙے چا۔ سلام ہی نہیں۔ اے شرماندا جو تھا نا مسئلہ۔ اچھا۔ تیکوں پتہ ٻال شکل تاں ݙکھا ایندی یار، منہ فٹر تے کڈھے۔ شکل تاں ݙیکھوں۔ بول شکل تاں ݙکھا چا۔ نہ، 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 نہ۔ کیوں رو؟ اے روندا کیوں ہے یار؟ یار کھیر مک ڳیا سی، کھیر۔ کھیر بھی آ جا یار، یار۔ بس۔ کھیر یار مک ڳیا، کھیر اچھا۔ سارا کوئی نہیں ہوندا۔ موٹر سائیکل چابی ݙے سڑی کہ میں چکر لوائی آواں۔ موٹر سائیکل ہے لگے؟ ہاں، موٹر یار، میں کھڑا ہے، چلو، سیل کرا، سیل کرا۔ ٹھیک ہے، سیل اٹھا، چاہ وچ کھڑی ہے۔ اچھا، وت، اچھا، وت، گھن آنا، گھن آنا، رو نہ، گھن آنا، گھن آنا۔ میرا میں وت کوں چکر لاویں، روندا ہے تاں وت۔ چلو ٹھیک ہے یار، لوا چکر لواؤ۔ آ جاؤ، جاؤ، جاؤ۔